بونجور tous اهلا ومرحبا بكم معايا في فيديو جديد ووصفه جديده. اليوم غنقدم لكم واحد الوصفه 100% تركيه، هي من عائله البيتزا شيئا ما. هذه كتسمى بيزي بالتركيه. الا بغيتوا الوصفه بقاو معايا في الفيديو. Au début de la vidéo, on va préparer ensemble des pizzas turcs. C'est une espèce de pizza. Donc pour cette préparation, je vais avoir besoin de un grand oignon, un poivron vert, un poivron rouge, de la coriandre et du persil, 2 grosses tomates et 3 gousses d'ail. Je vais avoir besoin encore de 2 cuillères à soupe de l'huile d'olive, une grande cuillère de sel, une grande cuillère de tomates concentrées, une grande cuillère de paprika et une petite cuillère de poivre. J'ai aussi 250 grammes ou 200 grammes de viande hachée. إذا هنايا عندي حبتين من الطماطم أو مطيشة، عندي حبة كبيرة من البصل، عندي فلفل أخضر، وعندي فلفل أحمر، عندي قزبر ومقدنوس، وعندي كذلك 3 فصوص من الثوم وبصل مبقيتش متذكرة إذا ذكرته أو لا. وتنجي كنحط هاد الخليط كامل في واحد الخلاط. انا استعملت خلاط يدوي، ممكن تستعملوا خلاط كهربائي. Je vais venir mixer le tout et rajouter également les épices. هنايا غادي نزيد ملعقة كبيرة من البابريكا أو الفلفل الأحمر، ملعقة كبيرة من الملح، ملعقة صغيرة من الفلفل الأسود أو الإبزار، وملعقة كبيرة من الطماطم أو المطيشة المركزة. هنايا عندي كذلك ملعقتين كبيرتين من زيت الزيتون. Je vais rajouter également 2 grandes cuillères à soupe de l'huile d'olive et je vais mixer le tout. هنايا من بعد ما زدت هادشي غادي نطحن كذلك واحد المرة أخرى. إلا استعملتوا خلاط كهربائي كيف ما قلت لكم ممكن تحطوا كل شيء في دقة واحدة وتطحنوا. وتنضيف كذلك 200 أو 250 غرام من الكفتة أو اللحم المفروم. Je vais rajouter ma viande hachée et je vais mixer encore une fois. Si vous utilisez un robot électrique, vous pouvez mettre tout en une fois. Et voilà, ma farce est prête. On va passer à la pâte. إذا هنايا الحشوة عندي موجودة، غادي ندوزو باش نحضروا مع بعضياتنا العجين ديال هذا النوع من البيتزا. Pour préparer ma pâte, je vais avoir besoin de 25 grammes de levure fraîche et 1 kilo de, à peu près, j'ai mis un peu moins d'1 kilo de farine T44 et un peu d'eau tiède. J'ai utilisé à peu près 600 millilitres et en fait c'est pas une mesure exacte, il faut vraiment sentir votre pâte avec la main et regarder si la pâte absorbe beaucoup d'eau ou pas. L'essentiel c'est d'avoir une pâte assez légère, légèrement liquide, et vous la travaillez très bien jusqu'à qu'elle devienne toute lisse. Il faut qu'elle soit lisse. إذا هنايا أنا استعملت كيلو غرام من الفرينة أو الدقيق الأبيض، وضفت عليه 25 غرام من الخميرة، خميرة الخبز، وملعقة كبيرة من الملح، وبقيت كنخلط. يعني العجينه خاصها تكون جاريه على حسب. انا استعملت واحد 600 مليلتر ديال الماء. خاصكم تحسوا بالعجينه، بقاو تعجنوها وتشوفوا واش الفرينه ديالكم كتشرب
اولا لا تدلكوها شويه حتى كتولي عندكم رطبه وملسه وكتجبد. اذا هنايا كتكون هذيك العجين ديالكم موجوده. Voilà, j'ai rajouté également une grande cuillère à soupe de sel. J'ai bien travaillé ma pâte et je l'ai laissée reposer à peu près 20 minutes. Là, je vais venir dégazer ma pâte. إذا هنايا من بعد ما خليت هذيك العجين ديالي ارتاحت واحد ما بين 20 حتى ل 30 دقيقة، هنايا كنجي وكنبدا نوجد في القطع ديالي ديال اللي غادي ندير بهم لي بيدي او البيتزا التركية. كنقطع واحد لي بول او واحد الكوايرات اللي تيكونوا فيهم ان بوبري 100 غرام، و100 غرام كتعطيك بيتزا كبيرة الحجم يعني لأنها كتقرص رقيقة بزاف. Donc là, je vais venir découper ma pâte. Je vais former des boules de 100 grammes à peu près. Il faut savoir que 100 grammes, ça vous donne une forme assez grande. Là, je n'ai préparé pas mal. Si vous voulez faire moins, vous pouvez diviser les ingrédients en deux. هنايا كنجي كنبدا نقرص ديك الكويره اللي خليتها ارتاحت واحد 10 دقائق من بعد ما قطعتها، وكنبقى نسرحها بواحد الدلاك باش نعطيها واحد الفورمه اولا واحد الشكل بحال هكايا يعني لوزونج. سمحوا لي ما عرفتش كيفاش كنقولوها بالعربيه لا هذا الشكل هذا. Ici je vais venir aplatir la boule de pâte que j'ai laissé reposer à peu près 10 minutes et je vais lui donner une forme de losange pour faire mes pidés ou mes pizzas turques. Voilà, كنبقى مستمره بهذه الطريقه هذه وكنصاوب فيها يعني كنعطيها واحد الفورمه اولا واحد الشكل طولي بحال هكايا. وهنايا كنجيب البلا ديالي اللي غادي يدخل للفرن اولا القزديره اولا المول وكنسرح فيه هذيك العجينه ديالي. Voilà, ici j'ai ramené mon plat qui va y aller au four et je vais venir préparer ou finaliser ma pizza. Voilà, comme ceci. Et je vais mettre ou étaler ma farce par-dessus. إذا هنايا كنبقى نقاد في هذيك العجينه ديالي باش نعطيها الشكل اللي انا باغاه، ومن بعد كنجيب هذاك الخليط ديالي اولا الحشوه ديالي وكندير واحد الكميه مهمه وكنسرحها بالمعلقه. هاد الكميه اللي عطيتكم راه كتعطي بزاف. انا خرجت ليا تقريبا شي 10 ديال البيتزات. يعني الا كنتو قلالين اولا باغيين ديروا قل غادي تقسموا هذيك المقادير على زوج، والحجم كيكون كبير ديال البيتزا يعني راه كبير بزاف. Voilà, je vais continuer comme ceci. Et une fois que j'ai tout étalé, je vais venir ramener la pâte comme ceci et fermer sur les côtés. اذا من بعد ما كنكمل هذيك الحشوه ديالي كنجيب دوك الجناب ديال العجينه وكنقلبهم هكايا ومن بعد كنقرصهم من كل جهه باش كيعطيوني هذا باش ما كيتحلوش. Voilà, j'ai pincé dans chaque extrémité pour que ça s'ouvre pas. Et je continue à faire les autres. هنايا كنكمل هادوك لي بول اللي عندي اولا هادوك الكرات حتى تنكمل كاع الكميه اللي عندي.
يعني هنايا كنعاود مرة أخرى باش تشوفوا معايا الطريقة من جديد. Voilà, je recommence encore une fois. تنسرحها مزيان مزيان مزيان، يعني العجين خصو يكون رقيق، يعني وتبقاو تجبدوها بيديكم، وضروري ان هذيك العجينه تجي رقيقه لان من بعد راه كتنفخ، وخاصها يعني ما تكونش منفوخه بزاف، خاصها تكون مسرحه مزيان بهداك الدلاك. فلهذا استعملوا الدلاك باش يعاونكم في هذه العمليه هذه. Il faut bien étaler la pâte, c'est important que la pâte soit bien fine. Et voilà, je recommence encore une fois. إذا هنايا كنعاود من جديد نفس العملية، وكنبقى مستمرة بهذا الشكل هذا حتى تنسالي كاع هادوك البيتزات اللي عندي اولا لي بيدي. Je continue comme ceci jusqu'à que je finis toutes les boules que j'ai. ومن بعد كنمشي كنهز واحد الصفار ديال البيض وكنزيد فيه شويه ديال الحليب، وكنجي كندهن به الجناب باش كيجي دوك الجناب تيجيو لامعين، لان قرصناهم في الفرينه يعني باش ما يجيوناش بيضين. ممكن تستعملوا كذلك غير الماء، الا ما بغيتوش تستعملوا البيض تستعملوا غير الماء بواحد البانسو، واحد الشيته، واحد الفرشاه، وديروه على الجناب. Je prends un jaune d'œuf, je mets un tout petit peu de lait dans le jaune d'œuf et je badigeonne un peu sur les côtés pour donner une belle couleur à mes pidés. Vous pouvez aussi faire que avec de l'eau. Vous prenez un pinceau et de l'eau, ça marche aussi. هنا جيت سخنت الفران ديالي على 200 على درجة 200، شعلته غير من الفوق وحطيتهم يطيبوا. سمحوا لي بغيت نقول شعلته غير من التحت ماشي شعلته غير من الفوق، غلط فقط. هنايا غادي ندير وحده غير بالفرماج، درت واحد الخليط ديال الفرماج، استعملوا اي فرماج موجود عندكم كيجي رائع بالفرماج كذلك. J'ai préchauffé mon four à 200 degrés et j'ai enfourné à peu près 20 minutes. Celui-ci, je l'ai préparé juste avec du fromage. Donc, j'ai fait un petit mélange, mozzarella, fromage râpé. Utilisez ce que vous avez et ce que vous souhaitez comme fromage. اذا هنايا غادي نمشي هنايا من بعد ما طابوا البيتزات ديالي 20 دقيقه تقريبا كيوجدوا على هذا الشكل هذا، تيجيو رائعين، مذاق هائل فعلا، تيستحقوا التجربه. الى عجبتكم الفيديو ديال اليوم بارطاجيو، تابوناو وديروا لايك. الى اللقاء في فيديو جديد ووصفه جديده. Et voilà, mes pidés, ils sont prêts. Je les ai enfournés pendant 20 minutes. Si vous avez aimé la vidéo d'aujourd'hui, n'hésitez pas à partager, liker et activer la notification pour recevoir les nouvelles vidéos. Et abonnez-vous. Au revoir et à bientôt.